الیکشن کمیشن ءَ کوئٹہ ءِ بلدیاتی گچین کاری ءِ واستہ 2870 امیدوارانی کاغذات نامزدگی درست قرار داتگ، 329 امیدوارانی کاغذات نامزدگی واتر زرتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری ءِ واستہ 2541 امیدوار میدان ءَ ہست انت۔ 641 ءَ بگر 515 وارڈ امیدوارانی نیام مقابلہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکمانستان ءِ فورم ءَ چہ تران کنان ءَ گوشتگ، ناشرکاری نوکیں ہترہ افغان سرزمین ءَ چہ پیداک انت۔ میان استمانی برادری افغان حکومت ءَ آئی ءِ ذمہ داری سرجم کنگ ءِ سرا زور بداں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ سلامتی کونسل ءَ اہمیں کرد پیلو کتہ، غزہ جنگ بندی ءُ امن ءِ کوشستانی تہا حمایت کتہ۔ کراچی ءِ دمگ سپر ہائی وے بحریہ ٹاؤن ءِ نزیک ءَ تیز روکیں کار گاڑی ءَ گوں اشتاتگیں ٹرک ءَ ڈک داتگ، چرشی سبب ءَ زالبول ءَ ہوار سے مردم بیران، یک مردمے ٹپی۔ کراچی اسکول آف آرٹس ءِ رنگارنگ ایگزیبیشن برجم دارگ بوتگ۔ نمائش ءَ ملک ءِ نامداریں ازمکاراں وتی پینٹنگز ءُ آرٹس ءِ نمائش ءِ واستہ پیش کتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ ہاسیں شرکت کتگ۔ ایگزیبیشن ءَ بلوچستان ءِ ہیروز، روایت ءُ دود ربیدگ ءِ مبنی آرٹ ءَ مہلوک ءِ دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ کراچی ءِ دمگ باڑہ مارکیٹ ءِ نزیک لوگ ءَ گیس لیک ءِ سبب ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ آسرا سئے مردم ستکگ ءُ ٹپی بوتگ۔ ٹپیاں عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگ۔ لاہور ءِ سرکاری اسپتال ءَ مونکی پاکس ءِ سئے نوکیں کیس رپورٹ بوتگ۔ چرشی سبب ءَ جان سلامتی ءِ درگت ءَ الرٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا دو نادراہانی تہا وائرس ءِ تصدیق بیتگ، جبکہ سیمی زالبول۔ کراچی ءَ آیوکیں چیزے روچ ءَ موسم ہشک ءُ شپ ءَ سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں سے روچ ءَ کم از کم درجہ حرارت 12 بگر 14 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔ مروچی شہر ءَ موسم جمبر ءُ ساچان، شنبے ءُ یک شنبے ءَ شہر ءَ سہب ءِ سرا مج بیت۔ کراچی اسکول آف آرٹس ءِ رنگارنگ ایگزیبیشن برجم دارگ بوتگ۔ نمائش ءَ ملک ءِ نامداریں ازمکاراں وتی پینٹنگز ءُ آرٹس ءِ نمائش ءِ واستہ پیش کتگ۔ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ ہاسیں شرکت کتگ۔ ایگزیبیشن ءَ بلوچستان ءِ ہیروز، روایت ءُ دود ربیدگ ءِ مبنی آرٹ ءَ مہلوک ءِ دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ ہرنائی دمگ شاہرگ ءَ حاجی حمید ءِ کوئلہ کان ءَ بانڈ مان کپگ ءِ سبب ءَ دو کان کن بیران۔ ریسکیو ٹیمانی ردا دوئیں کان کنانی لاش آہانی ہمراہ وتی کمک وت کشگ بوتگ انت۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ کوٹر بنگالی پاڑہ ءَ ٹینکر ءِ ٹکر ءَ 12 سالی چکی بیران۔ پولیس ءِ ردا 12 سالی چک ءِ پجار فرحان ءِ نام ءَ چہ بیتگ۔ ایف آئی اے ڈائریکٹر جنرل رفعت مختار ءَ ایف آئی اے بلوچستان زونل کارگس ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ زون ءِ کارپدانی بابت ءَ بریفنگ دیگ بیتگ۔ بریفنگ ءِ ردا اے سال ءَ حوالہ ہنڈی ءُ درقانونی کرنسی ایکسچینج ءَ ہوار 112 ملزم دزگیر کنگ بیتگ۔ معروف کتھک ڈانسر ءُ نامور سماجی کارکن شیما کرمانی ءَ بلوچستان ءَ چہ نوجوان بچکاں جبری بیگواہ کنگ ءِ درگت ءَ وش نیوز ءَ گوں گپ تران کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ چہ جبری بیگواہ کتگیں ورنائیں بچک ءِ معاملہ ءِ سرا کراچی پریس کلب ءَ پریس کانفرنس برجم داریں۔ شیما کرمانی ءَ سندھ پولیس ءِ نیمگ ءَ چہ مبینہ تشدد ءِ نشانگ ہم جوڑ کنگ بیتگ۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان علی اصغر سیال ءِ سروکی ءَ این اے 251 ءِ 22 پولنگ اسٹیشن ءَ 18 دسمبر ءَ دوبر گچین کاری ءِ بابت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ الیکشن کمیشن، انتظامیہ ءُ پولیس ءِ واکداراں بہر زرتگ۔ بریف ءَ گوشگ بوتگ کہ گچینکاری سامان ریٹرننگ آفیسر ءِ دست ءَ دیگ بیتگ اَنت۔ بیلجیم ءِ بنشہر برسلز ءَ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ عراقی ہم منصب جنرل عبدالامیر الشمری ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں رہشوناں پاکستان ءُ عراق ءِ وزارت داخلہ ءِ کمک ءَ پائیدار ءُ مؤثر جوڑ کنگ ءِ سرا تپاک کتگ۔ ڈیرہ غازی خان ءَ ضلع کچہری ڈن ءَ پیشی ءِ سرا اتکگیں مخالفین ءِ سرا ملزمان ءَ تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو مردم ٹپی بوتگ، ہماہاں بنداتی طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔